کي ڇڏ. منشي ڏاڍي دير ڪئي آ. مار ٻڌائي پئي الائي ڪڏهن ايندو. جلدي اچي. سيٺ بابي! اٿو سيٺ بابي! اڙي ڇا ٿيو مار خدا جي پوي. بابا ڏسو سهي بابا ڇا لکيل آ پڙهي ته ڏسو پوليس ڪانهي. ڇو پوليس مون کي ٻڌڻ پئي اچي يا. بابا ڏسو سهي پڙهي ته ڏسو ڇا لکيل آ. ڇو متو وارن جي ڪراڙي ڀڄي وئي آ. بابا ڏسو سهي ست صوبي ۾ ڏسو سهي. بصر مهانگا ٿيا آهن ڇا. مهانگا ٿيا ڏسو سهي ڇا لکيل آ پڙهي ڏسو. سيٺ بابي ڇا نظر ۾ آيو. سيٺ بابي. او سيٺ بابا مونکي گذاريو ڇا؟ بابا ڏسو ڇا آهي سيٺ گذاريو ڇا؟ اڙي ڪير گذاريو ڪتي کان پڇون. بابا. توهان کي خبر ئي ڪانهي جو توهان ائين ليٽيا ويٺا آهيو. ويو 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 ويو. اڙي. مان مرندس توهان کي چيو ڪنهن آ ڪتي جا پڇو. اڙي اڙي تون ڇو آيو آن توکي ته نه مان ڪڍي ڇڏيو آ. ڀائي اهو ڇا آهي بابا تنهنجو نيمڪ کاڌل آهي اهو ڇا آهي. اڇا مون کان پڇڻ آيو آهين. ها. ڇو بابي جي خيرات هئي يا پڇڻ آيو هيڏي وي. خيرات به کائڻي آ نه ڇو. اڙي لوسي گذاريو ڙي لوسي گذاريو تا لوسي تنهنجو 50 ڪروڙ کائي ويو تا. ابا ڪهڙو گذاريو. اڙي جنهن وٽ مان پئسا جمع ڪرايا اهو لوسي اڄ مري ويو اخبار ۾ ليک آيو آ. اي نڀاڳو اي چنڊو اڳ ۾ هن نڀاڳي کي جڏهن کان وٺي توکي ڪڍيم. بابا ڇا ڪيو آ. چنڊي کي رکيم انهي ڏينهن کان وٺي نڀاڳ شروع آ. واھ سبو دادا موهه ئي ڪونه ٿيندو آ. بس ڪر وي. ها انهي جو پڇو مون تي ڇو ٿا هڻيو. وار به نٿو ٺهرائي ڪنهن سٺي حجم کان. وري پاڪي کڻي آ. اڙي اڙي ويهه ويهه. مان ڪهڙو حجم جو پٽ آهيان تون پاڪي کڻي ٿو اچين. توکي وسري ٿو وڃي مان سيٺ بابي آهيان. اڙي هيڏي ڏس ڄڻ ڪتو مويو پيو آ هيڏي ڏس نه. منهنجي حقي ڳالهه آ. منهنجو 50 ڪروڙ کائيندو الاء ڪندو قبر ۾ ئي. يهوديء کي اهڙا پاتر لڳندا جو دانهون قبر مان ٻيا ملائڪ ٻڌندا. نه رو بابا نه رو الله توکي. اڙي ڪيئن نه روئان ڪيئن نه روئان منهنجو 50 ڪروڙ ويو آ منهنجي ابي ڏاڏن جي ملڪيت کائي ويو. ڪسي ڪتا مٽرائي ڪيئن مري ويو آ. ٿوڙ پڄا ٿو ڏئين توهان جو مائٽ هو. اسان جو مائٽ هو نه بابا پاڙي جو ٿوڙ. بس ڪري ويهه باٺو ته کڻي آ. اڙي هيڏي ويهه ويهه. باٺو کڻي هن کي هڻندو ڪير؟ مائي هڻندو مانس. هي غريب جو ٻار آ وري هن جي پٽين جا پئسا به مون کي ڏيڻا پئجي ويندا. ڍڪ هڻندومانس پٽيون يا سائين کي چوان دوايون ڪرائڻيون پئجي وينديون. هلي اچي توهان کي دوا ڪرائڻي سيٺ ماڻهو آ نه. اڙي هي مان منشي رکيو آ. تو لوسيء کي ڪڍيم. تون وري ليٽ ڪندو هئين. هي وري جڏهن کان وٺي آيو آ الائي ڪهڙو نڀاڳ جهوليء ۾ ڀري کڻي آيو مون کي سڃو ڪنگال ڪري ڇڏيو. منهن ڌوئاريس. ٿڪن سان منهن ڌوئانس جا پاڻي هجي ته ڌوئان نه. پاڻي ناهي. مان عيد عيد تي منهن ڌوئندو آهيان ويٺل جو ٺپ ناهيان بس ڪري اهو وينجهڻ. ڳالهه ٻڌو. جي. توهان چانهه پيئندو بوتل. اسان جيڪو پياريو. مان ته اها ڪجهه به نه پيارينداسين. توهان وڏو گناهه گناهه ته هن لوسي ڪيو آهي جيڪو گذاري ويو آهي. پٽ پار ڪڍو. منهنجي. بابا سيٺ. توهان وڃو پيپسي بوتل وٺي اچو. گهڻي ليٽر واري. ليٽر واري وٺي اچو. ڳالهه ٻڌ خالي ڪوڪي هجي ان ۾ پاڻي وجهون ها. ۽ پنجين واري ٽينڪ وجهي ها. بوتل مان اڳي 100 روپيو ڪير خرچ ڪندو. پنجين واري ٽينڪ پر رکت تي وري اهي پني ۽ دودو خان پاڻ ئي اسان کي دودو خان ڦرندو هو پهريان. شڪر جو ان کان بچياسين ته هيڏانهن هي لوسي مري ويو جيڪو اهو 50 ڪروڙ سڄو ڦري ويو. پري وٺ پري وٺ. تون ڇو ٿو پڙهين تان ڪهڙو هنن کي رشتو ڏيندو هوڏي. ڇا لاء ٿو پڙهين بس ڪري ويهه بس ڪري ويهه سوٽ تو وارو. سوٽ هجن. بس ڪر ٿاڻي ۾ نه ٻڌرائين سوٽ ڪري ڪري نڀاڳا ڀيڻا چنڊا. ڀا سيٺ ڀا تون جو ويٺو آهين. اڙي مان فقيرن کان ڦري ڦري ويچارن جا پئسا ڏنا. هن لوسي منهنجو سڄو مال رهڙي کائي ويو هپون ڪري ويو. الله ڪندو پيٽ ۾ ويلا پوندس خدا ڪندو ختمي ۾. وڏا پوندس. بس ڪري ويهه. سوٽ تنهنجو نه پٽين ڇو ٿو. منهنجو به 1.5 لک کائي ويو آهي نه. الله ڪندو هن جي ختمي ۾ صوف هوندا ئي ڪونه رڳو ڪيلا هوندا. مان کائيندس. ها شام ختمي تي هلونس ڇا؟ ها مان هلندم نه. بکيو آهيان ته پنجن ڏينهن جو. توهان ڇو آيا آهيو يار؟ مان ته غريب ٿي ويو آهيان، ڇو آيا آهيو؟ اسان غلطي هڻي آيا آهيون. ڄڻ ڪهڙو منهنجو هيو جو گذاري ويو. ويو ويو ويو. اڙي مون کي ٿوري کائي ويا. وري ڪير گذاري ويو؟ اڙي سڄو مال کائي ويو. اڙي طوطي خان جا ماڻهو به آيا آهن، الائي ڇا پئسا ڦرڻ آيا هيا. ها ڀا، طوطو خان پاڻ پنندو ٿو وتي. پنندو ٿو وتي؟ ها ڀا. توکي ڀلا خوشي ٿي ٿئي؟ سڄي عمر منهنجو مال لٽيائين، فقيرن کان ڦريائين. ظاهر آهي ته فقيرن کان ڦرندو ته پوء ته وڙهندس نه، هاڻ پني ٿو پاڻ ته خبر پئيس ٿي. مان ته سوچان ٿو توهان به هڪڙو ڪم ڪيو. وري ڪهڙو؟ مون سان گڏ هلو شهر سڳين ۾ پنون. ڪيئن وري هو اسان کي ماري؟ ڪير؟ دودو خان؟ دودو خان. هو پاڻ جڏهن وڏو فقير آ، هو پاڻ پني ٿو ته اسان کي ڪهڙو گناهه آ؟ اسان پننداسين پئسا هو کڻي ايندو سڄا. اڇا اها ڳالهه آهي؟ اها ئي ڳالهه آهي نه. اڙي لوسي گذاريو. اڙي رو لانتي رو، مون سان گڏ ڇو آ رو؟ اڙي منهنجو 50 ڪروڙ ويو آ سمجهه. اڙي ائين سمجهه ماڻهو گذاري نه ويو، ڄڻ منهنجو 50 ڪروڙ گذاري ويو. اڙي روئي روئي ڇو ٿو نڀاڳا تون رو؟ پراڻو منشي آ، منهنجو نيمڪ کاڌل اٿئي نڀاڳا، ملاح نيمڪ ملاح. اڙي شرم ئي ڪونه ٿي، لسي ماني کارائيندو هئم اهو نيمڪ ملائين ئي ڪونه ٿو. اڙي توهان به رو، توهان رو ڇو نه ٿا نڀاڳا؟ توهان به مون کان 10 10 هزار وٺندا هيو، هفتي هفتي تي 50 هزار کڻي ايندا هيو. اڙي سڄي منهنجي ملڪيت لوسي کائي ويو آهي. چپ ڪيو، بس ڪيو ته مان هن جي روح کي سڪون ڏيان، سٺي ڪا قوالي هن کي ٻڌايان. توهان مون سان گڏ شروع ڪيو. او پيندي وي برسات وي، چنبا هڻائي ڏينهن رات وي، پيندي برسات وي، او چنبا هڻائي ڏينهن رات وي، او دل ميرا ڪلا ڪيڏو ڪا جلائي، ڪيڏو سائين وڳا اپني ڪري نه قبورائي، او پيندي برسات وي، آصف زرداري جي ڪاڄ ڦاٽل وي. هيڏي ڏس نه، ڪيڏي ڏاڙهي وڏي ٿي وئي پئي. توهان جا حجم ڪاڏي ڀڄي ويا آهن؟ حجم مري ويا آهن. مري ويا؟ ها، سچ ڀاڳا. تون ڇو نه ٿو حجمائپ سکين جو اسان جون ڏاڙهيون لاهي وڃين؟ کڻي اچ پليٽ. بس ڪر بس. ڪتي جا پڇ. ڏاڙهي لاهي پيا، ڏاڙهي سنت آ. وار به وڏا ٿي ويا اٿس. لڳي ٿو ته هي حجمن ڏي ويندو ئي نه. حجمن کان ڪاوڙيل آهين ڇا؟ ها، هاڻي هڪڙو ڪم ڪيو، منهنجي بوتل اچڻ واري آ، پيپسي گهرائي اٿئي نه؟ جي. اٿڻ جي ڪر. اٿو اٿو اٿو. اڙي ٺهيو ٺهيو، ڪهڙو اسان جو گذاري ويو آهي. لانتي رهندو منهنجو 50 هزار کائي ويو آهي. هلو، مان گهڻو رنو آهيان، مون کي پياس لڳي آهي. هلو هلو، توهان به اٿو بابا. هاڻي پنو هلو. طوطي خان وٽ بيٺا آهيو، جڏهن مون کان ڦرڻ پيا اچو شرم ئي نه پيو اچيو. ڪئي آ، الائي ڪڏهن ايندو. اڳ ئي ڏکارو. سيٺ بابي! بس ڪر ڙي. اڙي مان توکي بوتل چئي لوسيء ڇا وٺي آيو آهيان؟ بابا بوتل ملي نه، رک ته چپس وٺي آيو آهيان. اڇا پني ڇو نه پيو نڀاڳا؟ پنا به ڪنهن وٽ ملان، ملي ئي نه پيو پنڻ به ڪنهن وٽ. تنهنجي خرچ تي ڪاٽن پائيندي ته پوء ڪير؟ ڇا اهو؟ بابا ڪجهه کارايو منشيء کي، بک مري ويو. گهاٽ ڪري ويهه. ڪيڏو رنو آهيان لوسي، نه ڄڻ منهنجو گذاري هو. هڪڙو ڪم ڪر. ها بابا. هڪ بار موٽا ڏئي آ، گهڻي ۾ وڌي هئي؟ بابا 50 هزار ۾ هڪ بار ملي بابا. هڪ بار تون 50 هزار ۾ وٺندو ته موٽائي ڏئي اچس. هاڻي هڪڙو ڪم ڪر، هڪڙو ڪم ڪر. ها. هڪ بار اها وٺي آ جنهن ۾ سهڻيون سهڻيون ڇوريون هجن. کيرون کيرون ڇوريون کڻي ايندو مان، هڪ بار به مون کي نڀاڳا، مٿين مهيني شادي به ڪرڻي آ مون کي. تيار اچ وٺ اٿ.